کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. کوسا ڪنور کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. ڏيان پئسي ۾ پن ته ڀري. ڏيان پئسي ۾ پن ته ڀري. هوڪا ڏيندو هليو رام نام جا. هوڪا ڏيندو هليو رام نام جا. کوسا ڪنور کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. کوسا ڪنور کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. تاڙين سان ٻارن جي حوصلا افزائي ڪندا پليز مهرباني ڪري هي ڀڳت آ اسان سنڌين جو ڀڳت ڪنور رام ڪيئن مٿي تي ڇٻو کڻي ڪري ڪنورن جو هليو آهي. مٺي ٻوليندو هليو ٻولي، جتي لٿل سنتن جي ٽولي. مٺي ٻوليندو هليو ٻولي، جتي لٿل سنتن جي ٽولي. او پرلاپ پيو ڪن تي. او پرلاپ پيو ڪن تي. نيڻ کليا سائين ستي رام جا. نيڻ کليا سائين ستي رام جا. کوسا ڪنور کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. کوسا ڪنور کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. رام نام جا مٺا ڪنور کائو. رام نام جا مٺا ڪنور کائو. ڀائرو رام نام جا مٺا ڪنور کائو. سائين ڪنور رام جي ننڍڙي عمر. اٺين سالي جي عمر، پيرن ۾ گهنگهرو ٻڌل ڇم ڇم ڪندا، مٿي تي ڇٻو رکيل آ ڪنورن جو. سائين سترام داس سائين ڪنور رام جو مٺڙو آواز ٻڌي ڪري اڄ ڌرمشالا کان ٻاهر نڪري آيا. سنت نڪري ٻاهر آيو، اچڻ ساڻ گلي لڳايو. سنت نڪري ٻاهر آيو، اچڻ سان گلي لڳايو. او تنهنجو نالو ڇا اٿئي ٻچڙا؟ تنهنجو نالو ڇا اٿئي ٻچڙا؟ آيو ويٺل ڪهڙي گانو جا؟ آيو ويٺل ڪهڙي گانو جا؟ کوسا ڪوهر کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. کوسا ڪوهر کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. سائين سترام داس پڇن ٿا او پٽ تنهنجو نالو ڇا اٿئي؟ مسڪين ڪنور. اڃا مسڪين چوڻ سائين سترام داس جي لونء لونء ٺري پئي. پٽ پتا جو نالو. سري ڀائي تارا چند. رهندو ڪٿي آن؟ جروارن منهنجو گانء آ. پٽ ڌنڌو ڪهڙو ڪندو آن؟ توهان جي سيوا ۾ حاضر آهن منهنجا ڪنور ۽ مٽر. سائين چون ٿا او ڪنور. او منهنجا سائين سائين سائين. اهو پنهنجو پريچئه اسان کي سر ۾ تون ٻڌاء. نانء ڪنور مان سڏايان، پٽ تارا چند جو آهيان. نانء ڪنور مان. سڏايان، پٽ تارا چند جو آهيان. زروارن منهنجو گانء. زروارن منهنجو گانء. آهيون نوڪر توهان جي نانء جا. آهيون نوڪر توهان جي نانء جا. توسان ڪوهر کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. توسان ڪوهر کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. ڪوهر ساڌن سڀن کاڌا، جيڪي ڪنور رام آندا. هي اسان جا ڪنور آهن، جيڪي ڪنور رام پاڻ کي ورهائيندا هئا، سڀني کي پرساد جي روپ ۾ ڏيندا هئا. هي ڪنور اسان جا. اگهجي. ويا ڪنور تنهنجا اگهجي. وشن ڪم ڪري وي عام جا. وشن ڪم ڪري وي عام جا. توسان ڪنور کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. توسان ڪنور کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. او ڏيان پئسي ۾ پن ته ڀري. ڏيان پئسي ۾ پن ته ڀري. هوڪا ڏيندو هليو رام نام جا. هوڪا ڏيندو هليو رام نام جا. ڪوسا ڪنور کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. ڪوسا ڪنور کڻي هليو، ڀاڳ کليا سائين ڪنور رام جا. ڀاڳ کليا سائين ڪنور رام تاڙيون جا. وڄائي ڪري ٻارن جي حوصلا افزائي ڪندا، مهرباني ڪري. ڀاڳ کليا ساري سنگت جا. ڀاڳ کليا ٻالڪ منڊليء جا. آيو لال سڀئي چئو جهوليلال. سڪ ۾ سکيء کي ڪين سڪاء او پيارا، دک ۾ دکيء کي نه ڏکاء پيارا. ريمڪس ۾ اچو ته سنڌي جو ليٽسٽ ورجن جيڪو آهي سڪ ۾ او سڪ ۾. او سڪ ۾ او سڪ ۾، سڪ ۾ او سڪ ۾، سڪيء کي ڪين سڪائي ڀلارا، ڏک ۾ ڏکيء کي ڪين ڏکائي دلارا. سڻ سوال منهنجو هيڻو حال منهنجو، سڻ سوال منهنجو هيڻو حال منهنجو. ڏسي ڏسي توکي منهنجون ٺرنديون هو اکيون، ياد دل مان منهنجي نه وڃي سگهيون. جيئن مون ۾ آهين تون تيئن تو ۾ آهيان مان، نه ڪو مون کان پر تون نه ڪو توکان پر مان. ڳالهه آ ڪهڙي وقت ڇو بدليو آ، تنهنجي منهنجي وچ ۾ جدائيء جو ڪم ڇو آ. نه هوش آ نه روش آ، نه تنهنجو ڪوئي دوش آ، شايد هي به محبت جو ئي هڪ جوش آ. مون ۾ ڏٺو آهي توکي، تو ۾ ڏٺو آهي مون کي، هن عشق جي اڳي منهنجي هار آ، هن عشق جي چرچا هزار آ، هن عشق سان دل منهنجي ٺار آ، هن عشق ۾ زندگي به پار آ، هن دل. دل هن دل ٿوري چريء ۾ تنهنجو خيال آ، آواز ٻڌڻ جي ضد به تمام آ، مون کان جدا تون نه ڪو توکان جدا مان، تنهنجي لاء آ پيار ڏاڍو آهي بيشمار، ڪيئن عشق کي چنيو اسان پيار کي چنيو اسان، هاڻي مگر انتظار آ. دل جي آ دل ۾ ڪنهن کي ٻڌايان، دل جي آ دل ۾. دل ٿوري دل ٿوري دل ٿوري چري، دل ٿوري دل ٿوري. خوشي به دل ۾ غم به دل ۾، چوٽ به دل ۾ دعا به دل ۾، شڪر به دل ۾ فڪر به دل ۾، تنهنجو ئي بس نالو دل ۾. تون آ تون دل ۾ تون آ تون. چاهه به دل ۾ راهه به دل ۾، سمجهه به دل ۾ رمجهه به دل ۾، جيت به دل ۾ هار به دل ۾، تو لاء سڪ پيار آ دل ۾. تون آ تون دل ۾ تون آ تون. پنهنجي اکين ۾ توکي ويهاريان، توکان سواء ڪنهن ڏي نه نهاريان، سڪ تنهنجي سائين لوڪ. Hello check hello. هڪ ڏاڍو فيمس ڪلام آهي سنڌين جو جيڪو اسان جي وکيات ڪوي ماسٽر رانجهن صاحب لکيو آهي، اهو مان توهان جي سامهون پيش ڪري رهيو آهيان. ان کان پوء اسان لال سائين جي جهوم به مچائينداسين. ٽائيم انوسار سڀ ڪم ڪنداسين ۽ جيڪي به اتي ناشتو واشتو کائي رهيا آهن، سنڌي کاڌو کائي رهيا آهن، انهن سڀني کي به قربائتي ڪوٺ آهي ڪي سڀئي هتي ئي ايندا وينداسين، ڇو ته اسٽيج تي هتي جيترا ماڻهو ايندا اوترو وڌيڪ مزو ايندو. الائي جي ڇا ۾ راضي آ. ڪيا بات هي، لڳي ٿو توهان کي وڻندو آهي اهو گانو. جنهن کي جيڪي وڻندو آهي گڏ تاڙين سان. الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڪنهن سان راضي آ، الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڪنهن سان راضي آ، الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڪنهن سان راضي آ، الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڪنهن سان راضي آ. ڪوئي راجا ڪو فقير بازيگر جي بازي آ. ڪوئي راجا ڪو فقير بازيگر جي بازي آ. او بازيگر جي بازي آ. او بازيگر جي بازي آ. الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڪنهن سان راضي آ. الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڪنهن سان راضي آ. ڪنهن کي لک ڏئي ٿو لال ڪري، ڪنهن کي ڪک ڏئي ڪنگال ڪري. ڪنهن کي ڪک ڏئي ڪنگال ڪري، ڪنهن کي ڪک ڏئي ڪنگال ڪري. ڏوهه اسان جا ڪي نه ڏسي شل پنهنجي مهر ڪري. ڏوهه اسان جا ڪي نه ڏسي شل پنهنجي مهر ڪري. الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڪنهن سان راضي آ. الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڪنهن سان راضي آ. اسان سنڌي آهيون ماڻهو، اسان صوفي آهيون ماڻهو، امن ۽ مان ٿا چاهيون، نظر ۽ جنگ ٿا چاهيون، نه ڪي شيطان ٿا چاهيون. اسان سنڌي آهيون ماڻهو، اسان صوفي آهيون ماڻهو. توبه ڪر اي تڪبر ڇڏ ڪر نوڙت ذري ذري. توبه ڪر اي تڪبر ڇڏ ڪر نوڙت ذري ذري. ڪنهن جي لاء ٿو ڪوڙ ڪري ود خالي هٿ نه ڌري. ڪنهن جي لاء ٿو ڪوڙ ڪري خالي هٿ نه ڌري. هاڻي توهان سڀ به مون سان گڏ ڳائي سگهندا آهيو. الائي جي ڇا ۾ راضي آ. الائي جي توسان راضي آ، الائي جي، الائي جي توسان راضي آ. ڪوئي راجا ڪو فقير بازيگر جي بازي آ. ڪوئي راجا ڪو فقير بازيگر جي بازي آ. الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڪنهن سان راضي آ. الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڪنهن سان راضي آ. پير پيغمبر ڪيئي ويا ويندو هر ڪو سفر ڪري. پير پيغمبر ڪيئي ويا ويندو هر ڪو سفر ڪري. حاڪم حڪم هلائي ويا ويا ظالم ظلم ڪري. حاڪم حڪم، حاڪم حڪم هلائي ويا ويا ظالم ظلم ڪري. الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڪنهن سان راضي آ. الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڪنهن سان راضي آ. الائي جي ڇا ۾، الائي جي ڇا ۾، الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڪنهن سان راضي آ. الائي جي ڇا ۾ راضي آ، الائي جي ڪنهن سان راضي آ. ڏڪندو رهو هر دم ان کان جو ڪنهن کان ڪي نه ڊري. ڏڪندو رهو هر دم ان کان جو ڪنهن کان ڪي نه ڊري. ياري رک راجن ان سان جو دم دم قدر ڪري. ياري رک راجن ان سان جو دم دم قدر ڪري. الائي جي، الائي جي، الائجي ڇا ۾ راضي آ، الائجي ڪنهن سان راضي آ. الائجي ڇا ۾ راضي آ، الائجي ڪنهن سان راضي آ. الائجي توسان راضي آ، الائجي مون سان راضي آ. الائجي ڇا ۾ راضي آ، الائجي ڪنهن سان راضي آ. هاڻي مان چاهيندم جيڪي به لال سائين جا ديوانا آهن ۽ جيڪي اڄ صحيح معني ۾ چيٽي چنڊ جو مهوتسو ملهائڻ لاء آيا آهن، سڀئي اٿي ڪري پير ڀري ڪري، جيڪي سنڌي هوندا آهن انهن کي چوڻ جي ضرورت نه پوندي آهي، سڀئي جهومر سان به اسان سڀ ملي ڪري جيڪي به ويٺا آهيون سڀئي اٿي بيهندا ۽ لال سائين جي جهومر پائينداسين، تڏهن وڃي ڪري لڳندو ڪوئي سنڌي جو پروگرام ٿئي ٿو، نه ته لڳندو ئي نه. توهان جيڪي به اڳيان جا بانيڪار ويٺا آهن سڀئي شروع ڪندا ۽ مان پڇڻ چاهيندم جيڪي به روٽري ڪلبس جا ميمبر جيڪي مين ميمبرس آهن جيڪي ڪميٽي ميمبرس آهن، سنگيتا the جتي به هجن، مان جڏهن کان آيو آهيان سنگيتا the سان منهنجو ملڻ ئي نه ٿيو آهي. سنگيتا the if you are hearing me, if you can hear me, توهان جتي به هجو اڳيان اچي وڃو. اچو شروع ڪيون ٿا لال سائين جي ڌمر سان. هو جيڪو جهولڻ جو ديوانو، جيڪو جهولڻ جو ديوانو هو نچي ته ڏيکاري. ۽ هتي نه سڀني کي اڳيان اچي نچڻو آ، مان به توهان سان گڏ ايندم. هو جيڪو جهولڻ جو ديوانو اهو نچي ته ڏيکاري. لائيو. هو جيڪو جهولڻ جو ديوانو اهو نچي ته ڏيکاري. جيڪو جهولڻ جو ديوانو اهو نچي ته ڏيکاريو. جيڪو نٿو نچي سگهي اهو تاڙيون ته وڄائي. نٿو نچي سگهي. اهو تاڙي ٿو وڄائي. هو جيڪو جهولڻ جو ديوانو اهو نچي ته ڏيکاري. جيڪو جهولڻ جو ديوانو اهو نچي ته ڏيکاريو. هو لال جهولي لال جهولي سڀئي چئو لال جهولي. لال جهولي لال جهولي سڀئي چئو لال جهولي. اهو مزو نه ايندو سڀئي جلدي اچڻا وڃو. هو رک ته منهنجي لال تي. پاڻ ئي پوري ڪندو. اري رک ته منهنجي لال تي. پاڻ ئي پوري ڪندو. هو لال جهولي لال جهولي سڀئي چئو لال جهولي. لال جهولي لال جهولي سڀئي چئو لال جهولي. ڪيا بات هي. او مڙ گلن جا پريمي پيارا گهرايو، پيارا گهرايو، پيارا گهرايو. او چيمبور شهر جا رستا سجايو، رستا سجايو، رستا سجايو. او ڪئين بهاري گلن مون کي ڏاڍا پيا وڻن، جوتيون صاحب جون اچن. سهڻا رستا پيا سجن، منهنجو ڌري پيو من، جوتيون صاحب جون اچن. او رک ته منهنجي لال تي. پاڻ ئي پوري ڪندو. اري رک ته منهنجي لال تي. پاڻ ئي پوري ڪندو. او لال جهولي لال جهولي سڀئي چئو لال جهولي. لال جهولي لال جهولي سڀئي چئو لال او جيڪو جهولي. کٽي آيو خير سان. هو چوان هلو. توهان جام سٺو نچو ٿا، هلجو نه هتان. باقي جيڪي هتي ايڏو انجواء ڪن ٿا، مست تاڙيون واڙيون هلائن ٿا، توهان به اگر اڳيان اچي وڃو، جيترا ماڻهو هتي وڌيڪ ايندا، ڪئميرا ۾ نظر به ايندو، سڄي ورلڊ لائيو تي ڏسي ٿي ڪي چيمبور جا ماڻهو ڪهڙو انجواء ٿا ڪن. سڀئي ملي ڪري او جيڪو کٽي آيو خير سان. هو جمالو. جيڪو لڙي آيو لاڙ تان. هو جمالو. او منهنجي سنڌ سموري سونهن آ. هو جمالو. او جيڪي روزو لال لطيف جو. هو جمالو. او اهي سنڌي ماڻهو سهڻا. هو جمالو. او اهي سنڌي ماڻهو پڌرا. هو جمالو. هو جمالو. جني جمالو. هو جمالو. جني جمالو. جمالو جمالو جمالو. هي. آيو چيٽي چنڊ جو ڏينهڙو. هو جمالو. او آيو جهوليلال جو ميلو. هو جمالو. او اهي سنڌي ماڻهو نچن ٿا. هو جمالو. او اهي جهمريون پائي نچن ٿا. هو جمالو. او اهي سنڌي ماڻهو پڌرا. هو جمالو. هو جمالو. جني جمالو. اري هو جمالو. جني جمالو. جمالو جمالو هي جمالو هي. هي. ڪيا بات هي. رهي سدا سنڌوء جي جهولي، ماروئڙن جي مٺڙي ٻولي. رهي سدا سنڌوء جي جهولي، ماروئڙن جي مٺڙي ٻولي. هو گليء گليء ۽ گهر گهر گونجن سنڌ امر جا نعرا، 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 نعرا. جيئي سنڌ، جيئي سنڌ وارا، جيئي سنڌ ٽوپي اجرڪ وارا، جيئي. جيئي سنڌ، جيئي سنڌ وارا، جيئي سنڌ ٽوپي اجرڪ وارا، جيئي. جيئي سنڌ، جيئي سنڌ وارا، جيئي منهنجي چيمبور جا سنڌي، جيئي. جيئي سنڌ، جيئي سنڌ وارا، جيئي سنڌ ٽوپي اجرڪ وارا، جيئي. او جيئي منهنجي سنڌ، مان ته گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان. جيئي منهنجي سنڌ، مان ته گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان. او اباڻي وطن تان، سنڌ جي چمن تان. اباڻي وطن تان، سنڌ جي چمن تان. او جيئي، او جيئي، جيئي منهنجي سنڌ، مان ته گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان. او جيئي منهنجي سنڌ، مان ته گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي وطن تان. او واهه واهه سنڌي، واهه واهه، واهه واهه سنڌي، واهه واهه. واهه واهه سنڌي، واهه واهه، واهه واهه سنڌي، واهه واهه. او ڪيئن وساريان سنڌ جا نظارا، او ڪيئن وساريان سنڌ جا نظارا. ساڌ ويل منوڙي وارا، سانس ويل منوهري وارا. چنڊ چوراتيون ۽ بيراڻا، چنڊ چوراتيون ۽ بيراڻا. لال جا پنجڙا ڳائيندڙ مهاڻا، لال جا پنجڙا ڳائيندڙ مهاڻا. او جيئي، جيئي منهنجي سنڌ، مان ته گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي. 2 3. جيئي منهنجي سنڌ، مان ته گهوريان پنهنجي جند پنهنجي اباڻي وطن جا. او ٺار مٿان ٺار پنهنجي وڇڙن کي ٺار، او ٺار مٿان ٺار پنهنجي وڇڙن کي ٺار. اما اڳي به ٺاريو اٿئي، هاڻي به ٺار، هي لنگهه لنگهي ٻچا پوندم پار. ٺار مٿان ٺار پنهنجي وڇڙن کي ٺار. ڇو ته جيئن هلائي تيئن بابا، جيئن هلائي تيئن بابا، جيئن هلائي تيئن بابا، ميا هلائي تيئن بابا. क्या बात है! ओए, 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 ओए। او ٻيڙو ته منهنجي لال جو پاڻي ترندو ايندو، ٻيڙو ته منهنجي لال جو پاڻي ترندو ايندو، پاڻي ترندو ايندو، ڪنهن کي لهر نه لوڏو ڏيندو، پاڻي ترندو ايندو، ڪنهن کي لهر نه لوڏو ايندو. او ٻيڙو ته منهنجي، ها ها ها، ٻيڙو ته منهنجي، او ٻيڙو ته منهنجي لال جو. سچن ڀائي، اري وٺڙي آيا کوهه تي، کوهه گهمڻ ايندو، وٺڙي آيا کوهه تي، کوهه گهمڻ ايندو. اري کارو پاڻي لال منهنجو مٺڙو ڪري ويندو، او کارو پاڻي لال منهنجو مٺڙو ڪري ڏيندو. اري ٻيڙو ته منهنجي لال جو پاڻي ترندو ايندو، ٻيڙو ته منهنجي لال جو پاڻي ترندو ايندو، پاڻي ترندو ايندو، جيڪي لهر نه لوڏو ايندو، پاڻي ترندو ايندو، جيڪي لهر نه لوڏو ايندو. او جيئو سنڌي سهڻا، جيئو سنڌي، جيئو سنڌي سهڻا، جيئو سنڌي. او کائو پيئو موج ماڻيو سنڌي، کائو پيئو موج ماڻيو سنڌي، او کائو پيئو موج ماڻيو سنڌي، کائو پيئي موج ماڻي سنڌي. او لڳا ميلا نصيبن جا، لڳا ميلا چيٽي چنڊ جا، لڳا ميلا نصيبن جا، وري ميلا نصيبن جا. بس مست مليا آهيون، اڄ سڪ ته سڄڻ لايون. هو بس مست مليا آهيون، اڄ سڪ ته سڄڻ لايون. او لڳا ميلا، او لڳا ميلا، او لڳا ميلا نصيبن جا، وري ميلا چيٽي چنڊ جا، لڳا ميلا نصيبن جا، نصيبن جا. وٺي تون ٿڪندي پر ڏئي نه ٿڪندو لال. وٺي وٺي تون ٿڪندي پر ڏئي نه ٿڪندو لال. سمنڊ سکن جو آهي منهنجو جوتين وارو لال. سمنڊ سکن جا آهي منهنجا جوتين وارا لال. او گهوڙي تي چڙهي آيو لال سڀئي جا جهوليلال. گهوڙي تي چڙهي آيو لال سڀئي جو جهوليلال. او پلي تي آهي سوار سڀئي جا جئي جهوليلال. پلي تي آهي سوار سڀئي جو جهوليلال. اري گهوڙي تي آيو آيو، پلي تي آيو آيو، گهوڙي تي آيو آيو، پلي تي آيو آيو، گهوڙي تي چڙهي آيو لال سڀئي جا جئي جهوليلال. پلي تي آهي سوار سڀئي جو جئي جهوليلال. Every Sindhi out there, come and dance with us. Hey, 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 hey. 500 جو گهوڙو منهنجي لال جو، 500 جو گهوڙو منهنجي لال جو، 500 جو گهوڙو منهنجي لال جو، 500 جو گهوڙو منهنجي لال جو. لال گهوڙي تي چڙهي گهمي ٿو، لال گهوڙي تي چڙهي گهمي ٿو. آئو جهولڻ منهنجي پاري، هو واهه واهه، آئو جهولڻ منهنجي اوري، هو واهه واهه، بابا سڀئي منهنجا بوري. او لال واهه تتي آيا تندا ڊوري، جهولڻ واهه تتي آيا تندا ڊوري. هاڻي اهي گاني ۾ اهو گانو اهو آهي جنهن سڄي سنڌ کي، هند کي، سڄي سنڌي قوم کي جهوماري ڇڏيو آهي. بند نهين ڪيا، ابهي اور گائينگي، ابهي تو شروعات ڪي هي. پر مان کي توهان سڀني کي سنڌين جي جنهن کي جنهن کي لال سائين سان آهي پيار اهو هٿ مٿي ڪندو ۽ اهو نچي ڪري هٿ مٿي ڪندو. مان چاهيندم اسان جي وٽ ٿورو ٽائيم ئي آهي، گهر ته توهان وڃي ڪري ويهڻ ئي وارا آهيو، هونء به سمهڻ وارا آهيو، ته هاڻي جيڪي به سنڌي هتي ويٺا آهن، هتي جيڪي کائن ٿا اهي به هتان کان هٿ مٿي ڪندا، پر جيڪي هتي ويٺا آهن توهان سڀني کي جنهن کي جنهن کي پنهنجي اشٽ ديو لال سائين سان پيار آهي صرف اهي ئي ماڻهو پهريون اڳيان ايندا ته پوء مان گانو چالو ڪندم، جنهن کي لال سائين سان آهي پيار، ڇو ته گانو ئي چئي ٿو ڪي جنهن کي لال سائين سان آهي پيار اهي هٿ مٿي ڪري نچي هٿ مٿي ڪري. آنٽي اگر نه اٿيا آهيو نه قسم اٿو 7 ڏينهن تائين ڪم واري گهر ۾ ئي نه ايندو. هاڻي ڏسان ٿو ڪير نٿو اچي. اڃا به نه اٿيا آهيو؟ ڪم واري جو به ڊپ ڪانهي. اڃا هاڻي ڇا ٻيو ڪجهه ڳولڻو پوندو مون کي. جلدي اٿو ڪلو. ان ڪري نٿا اٿن. ان ڪري نٿا اٿن. هو جنهن کي جهولڻ جو مليو پيار. اچو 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 نه ڳائيندم جيستائين نه ايندو نه ڳائيندم. ۽ جيڪي اتي بيهه پٽاٽا پڪوڙا ٿا کائن، پٽاٽي جا پڪوڙا، سنها پڪوڙا، ڪوڪي، دال پڪوان، الائي ڇا ڇا، اهي به سڀئي اچي ويندا. کائڻ پيئڻ ته هلندو رهندو پر مان هلي ويندم واپس پنهنجي گهر، ان کان پوء توهان کي ڪير نچائيندو؟ او جنهن کي جهولڻ جو مليو پيار آ خوشحال، اهو هٿ مٿي ڪري نچي هٿ مٿي ڪري. 1 2 3 4. هٿ مٿي ڪري نچي هٿ مٿي ڪري. اهو هٿ مٿي ڪري نچي هٿ مٿي ڪري. هٿ مٿي ڪري. هو هٿ مٿي ڪري نچي هٿ مٿي ڪري. او جنهن کي لالڻ ڪيو مالا مال، جنهن کي لالڻ ڪيو مالا مال، او منهنجي جهولڻ ڪيو مالا مال، او منهنجو لالڻ ڪيو مالا مال. اهو هٿ مٿي، اهو هٿ، اهو هٿ، اهو هٿ مٿي ڪري. ائين نه هاڻي ڏسو مان ٻه شيون ٿو چوان، هٿ مٿي ڪري نچي هٿ مٿي ڪري. هاڻي ٽيون آ ٽپ ڏئي ڪري هٿ مٿي ڪري. جڏهن مان چوندم 1 2 3 4 جنهن کي پاسيبل هجي اهو ڪري. اهو هٿ، اهو هٿ، اهو هٿ مٿي ڪري، ٽپا ڏئي هٿ مٿي ڪري. 1 2 3. هٿ مٿي ڪري، ٽپ ڏئي مٿي ڪري. او جئي جئي جهوليلال، سڀئي چئو جئي جئي جهوليلال. جئي جئي جهوليلال، سڀئي چئو جئي جئي جهوليلال. او ٻيڙا ٿيندا پار، سڀئي چئو جئي جئي جهوليلال. ٻيڙا ٿيندا پار، سڀئي چئو جئي جئي جهوليلال. 1. او جوت جڳائي جنهن جڳمڳ آ. جوت جڳائي جنهن جڳمڳ آ. تنهن تي لالڻ جي ٿي رحمت آ. جئي جئي لالڻ جي ٿي رحمت آ. جنهن جا ٻيڙا ڪيائي پار. او جنهن جا ٻيڙا ڪيائي پار. او جنهن جا ٻيڙا ڪيائي پار. او جنهن جا ٻيڙا ڪيائي پار. اهو هٿ، اهو هٿ، اهو هٿ مٿي ڪري، نچي هٿ مٿي ڪري. وو هٿ مٿي ڪري، نچي هٿ مٿي ڪري. لالڻ منهنجو وڏو سخي. لالڻ منهنجو وڏو سخي. ڪندو سڀني کي ڪروڙپتي. ڪندو سڀني کي ڪروڙپتي. سائين منهنجو وڏو سخي. لالڻ منهنجا وڏو سخي. ڪندو سڀني کي ڪروڙپتي. ڪندو سڀني کي ڪروڙپتي. او جنهن جا ٻيڙا ڪيائي پار. او جنهن جا ٻيڙا ڪيائي پار. اهو هٿ مٿي ڪري، نچي هٿ مٿي ڪري. وو هٿ مٿي ڪري، نچي هٿ مٿي ڪري. क्या बात है! او جوتن وارا لال مون کي ويجهي چادر ۾ ڍڪجان. جوتن وارا لال مون کي ويجهي چادر ۾ ڍڪجان. چادر ۾ ڍڪجان، او سهڻا سائين قدمن ۾ رکجان. چادر ۾ ڍڪجان، سهڻا سائين قدمن ۾ رکجان. او روهڙيءَ وارا رام مون کي ويجهي چادر ۾ ڍڪجان. روهڙيءَ وارا لال مون کي ويجهي چادر ۾ ڍڪجان. او جئي جئي جهوليلال، سڀئي چئو جئي جئي جهوليلال. جئي جئي جهوليلال، سڀئي جا ٻيڙا ٿيندا پار. او اڄ ته منهنجو لال آيو. منهنجو جهوليلال آيو. اڄ ته منهنجو لال آيو. منهنجو جهوليلال آيو. جهمريون پائي نچاري، اڄ ته منهنجو لال آيو. جهمري پايو نچار، اڄ ته منهنجو لال آيو. او لال آيو، لال آيو. منهنجو جهوليلال آيو. اري لال آيو، لال آيو. منهنجو جهوليلال آيو. جهمريون پائي نچاري، اڄ ته منهنجو لال آيو. جهمري پايو نچار، اڄ ته منهنجو لال آيو. او لال آيو، لال آيو. منهنجو جهوليلال آيو. لال آيو، لال آيو. منهنجو جهوليلال آيو. کير ڪٽورا هٿ ۾. کير ڪٽورا هٿ ۾. او کير ڪٽورا هٿ ۾. کير ڪٽورا هٿ ۾. ورائي the وتاري، اڄ ته منهنجو لال آيو. ورائي the نچار، اڄ ته منهنجو لال آيو. او لال آيو، لال آيو. منهنجو جهوليلال آيو. ۽ سڀني کان مين جنهن وجهه سان اڄ مليا آهيون، سڀني کان پهريون ايندي ئي مان توهان سڀني کي لک لک واڌائي ڏنيون. ڇا جون؟ چيٽي چنڊ جون. هاڻي هن گاني ۾ توهان سڀئي پنهنجي آسي پاسي جيڪي به توهان سان گڏ بيٺا آهن، سڀني کي هڪ ٻئي کي واڌايون ڏيندا نچندي نچندي. سڀني سنڌين کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. سڀني سنڌين کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. سڀني سنڌين کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. سڀني سنڌين کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. لک لک واڌايون، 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 لک لک واڌايون. سڀني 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 سنڌين کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. سڀني سنڌين کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. نئون سال آيو اچو موج مچايون. نئون سال آيو اچو موج مچايون. پنجڙا ڳايون لال کي ملهايون. پنجڙا ڳايون لال کي ملهايون. سڀني سنڌين کي سڀني سنڌين کي سڀني سنڌين کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. سڀني سنڌين کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. سڀني سنڌين کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. سڀني سنڌين کي چيٽي چنڊ جون لک لک واڌايون. او من ۾ وسي او دل ۾ وسي. او من ۾ وسي او دل ۾ وسي. او منهنجو جوتن وارو دل ۾ وسي. جوتن وارو دل ۾ وسي. دلڙي منهنجي ويو کسي. دلڙي منهنجي ويو کسي. او دل جهولڻ جهولڻ پئي ڪري. او جهولڻ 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 پئي ڪري. او دل جهولڻ جهولڻ پئي ڪري. مات واري وڃان بلهاري وڃان مات واري وڃان. مت واري وڃان بلهاري وڃان مت واري وڃان بلهاري وڃان. او هڪ سون جو رپيو ڀلا ري ڀلا. او هڪ چانديءَ جو رپيو ڀلا ري ڀلا. او هڪ سون جو رپيو ڀلا ري ڀلا. هڪ چانديءَ جو رپيو ڀلا ري الا. اها گهوٽ مان هوندڙي ڀلا ري الا. او اها گهرئي ٿي کاجا. او اها گهرئي ٿي کاجا ڀلا ري الا. اري کاجا واجا ڪونه گهري ٿي گهوٽ گهري ٿي راجا. اها راجا جي جوئي اٿئي ڀلا ري الا. اها راجا جي راڻي اٿئي ڀلا ري الا. الا ري الا الا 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 ري الا. For you. رکو صندليءَ تي پير منهنجا مور لاڏا. صندليءَ تي پير منهنجا مور لاڏا. چپ چور مڇ مور منهنجا مور لاڏا. چپ چور مڇ مور منهنجا مور لاڏا. منهنجا مور لاڏا چپ چور لاڏا. منهنجا مور لاڏا چپ چور لاڏا. چڙهيو گهوڙيءَ تي گهوٽ گهوريا تنهنجي مٿان نوٽ. گهوڙيءَ تي گهوٽ گهوريا تنهنجي مٿان نوٽ. چڙهيو گهوڙيءَ تي گهوٽ گهوريا تنهنجي مٿان نوٽ. گهوڙيءَ تي گهوٽ گهوريا تنهنجي مٿان نوٽ. صدقي وڃي مان منهنجا مور لاڏا. سڀني کي به ڏيئي مان منهنجا مور لاڏا. منهنجا مور لاڏا چپا چور لاڏا. منهنجا مور لاڏا چپا چور لاڏا. صندليءَ تي پير رک صندليءَ تي پير. هاڻي توهان جي سامهون سڀئي ملي ڪري جهوليلال سائين جو ڇيڄ ڪنداسين جيڪو گربي اسٽائل ۾ هوندو آهي. ته توهان اچي ڪري هتي سڀ سرڪل ٺاهي سگهندا آهيو. ज्योतियूं खणी हलो। ڪناري. مهراڻا جوتيون کڻي او، هلو هلو دريا ڪنارو. واڳن سان ڇيڄون هڻي هلو هلو دريا ڪناري. مهراڻا جوتيون کڻي هلو هلو دريا ڪنارو. او آيو اسان جو جهوليلال آ، لاليا لاليا، آيو اسان جو جهوليلال آ، او لاليا لاليا. داروءَ تي نڪتو جيئن چنڊرما ڄائو، گهر ۾ رتن چند جي تيئن لالي ڄائو. دينن دينن دکين جو ڌڻي، ويدو وچن ڪيئن وساري. مهراڻا جوتيون کڻي هلو هلو دريا ڪناري. پکيئڙا هو پکيئڙا، پکيئڙا هو پکيئڙا، پکيئڙا هو پکيئڙا، پکيئڙا هو پکيئڙا. پکيئڙا تون وڃ اڏامي جهوليلال ڏي. پکيئڙا تون جهوليلال ڏي. پير پئي عرض ڪجي منهنجي لال کي، عرض ڪجي منهنجي لال کي. پکيئڙا او پکيئڙا، پکيئڙا آئي پکيئڙا. ڏاڍا ڏينهن آهن تنهنجي سڪ لڳي آ، آهن تنهنجي، او جلدي موٽ منهنجي سڪ لڳي آ. پير پئي عرض ڪجي منهنجي لال کي، پير پئي عرض ڪئي مون کي لال کي. ٻيڙيءَ وارا اداڙي مهاڻا لال تي ٿي وڃان، ٻيڙيءَ وارا اداڙي مهاڻا لال تي ٿي وڃان، او لال تي ٿي وڃان، او وڃان مان ته پلو پائڻ ٿي وڃان، لال تي ٿي وڃان، او وڃان مان ته پلو پائڻ ٿي وڃان. او وڃان وڃان اک پائڻ ٿي وڃان، وڃان وڃان پلو پائڻ ٿي وڃان. ٻيڙيءَ وارا اداڙي مهاڻا لال تي ٿي وڃان، ٻيڙيءَ وارا تاجي مهاڻا لال تي ٿي وڃان. سهيڙو سهيڙو لال منهنجو سهيڙو، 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 سهيڙو جنهن جو مندر به آ سهيڙو، سهيڙو سهيڙو لال منهنجو سهيڙو، سهيڙو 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 لال منهنجو سهيڙو، سهيڙو سهيڙو لال منهنجو سهيڙو، سهيڙو جنهن جو مندر به آ سهيڙو، سهيڙو سهيڙو مندر منهنجا سهيڙو، او سهيڙو جنهن جو مٽڪ به آ سهيڙو، سهيڙو سهيڙو مندر منهنجا سهيڙو، سهيڙو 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 سهيڙو. 1 2 1 2 3 4. او. او جندو جهولي جهولي منهنجي لالڻ جو. جندو جهولي جهولي منهنجو لالڻ جو. او جندو جهولي جهولي منهنجي لالڻ جو. جندو جهولي جهولي منهنجو لالڻ جو. او منهنجي لالڻ جو، منهنجي جهولڻ جو، منهنجي لالڻ جو، منهنجي جهولڻ جو. او جندو، او جندو، او جندو جهولي جهولي منهنجي لالڻ جو. جندو جهولي جهولي منهنجو لالڻ جو. جندو جهولي جهولي منهنجي لالڻ جو. جندو جهولي جهولي منهنجو بابا لالڻ. گري سا ني سا، بابا گري سا ني، بابا گري سا ني سا، سا ني پا، سا ني پا سا. Thank you. آيو لال سڀئي چئو. آواز ٿوري سي گهٽجي وئي آ، ڇو ته لڳي ٿو نچڻ وڌيڪ ٿي ويو. آيو لال سڀئي چئو. جي سر. ها ها. Lata Gwalani. Ladies and gentlemen, we have got the taste of almost everything which involves Sindhi cuisine, Sindhi achievers, and surprise of all the surprises, there is a Tamilian lady here. Her name is Lata Gwalani. Incidentally, by the second name, I'm sure you know, she is married to a Sindhi. And her passion of writing about the Sindhi culture and the Sindhi background takes her to Sakkar, which is in Sindh. Hakhar. Sakhar. Kha. Okay. And then there is this lady who is displaced. She is not a refugee. She is a displaced person in India. She comes to Mumbai, settles down in the displaced people's camp somewhere in Kalyan, but has a very strong desire to go back to her village, which is Sakhar. That's right. And in Sakhar, Sakhar, there is a small village called Aban. So she wants to reclaim and go back to her own native place and reclaim her land and her ancestral property. This book that she has written, Road to Abana, it is all about Sindh and Sindhis, displaced people, their grit, their determination, and their resilience to fight the odds and the adversities. May I please request the district governor of the past, PDG Mr. Kumar Kewalramani, and the convener of this program today, Dr. Sunil Keswani, to help us release this book, which is available on Amazon, and I want everybody to subscribe to that because it is worth that read. Available on Amazon for just 295 rupees. We did not know that she had made this publication. Had we known about it earlier, we would have allowed her to open up a stall here and it could have been sold right away in person. So may I please request Kumar Sahab and Keswani Sahab to release the book. اسان Sindhi جيڪي آهيون هتي گڏيا آهيون، اسان توهان کي تمام فخر آهي ته هڪ ليڊي جيڪا تامل نادوء مان آهي، اباڻا مان آهي، پاڪستان مان، پر تامل لينگويج ڳالهائيندي آهي، شادي ڪئي اٿئي سنيل گوالاڻي ٿاڻا مان، هو از conducting classes in the leadership, ۽ هن 4 ڪتاب لکيا آهن ۽ سڀ سنڌين جي لاء. توهان زوردار تاڙيون وڄائي ڪري هن جو سمان ڪيو ۽ چوٿو بڪ توهان ضرور پڙهجو، جهنڪار توهان کي سڀ ٻڌايو، is available on Amazon only for 295 rupees, ۽ هن ۾ تمام سٺو ڊسڪرپشن لکيل آهي سنڌين ڇا ڇا ڪيو آهي، ڇا ٿيو آهي ۽ اسان ڪيئن مٿي آيا آهيون، سڀ لکيو اٿئي. پر وڏي ڳالهه اها آهي تامل لڙڪي آهي ۽ سنڌين جي باري ۾ لکيو اٿئي، تنهن ڪري زوردار تاڙيون هن سان وڄائڻ. مان سنڌي ڪونه آهيان، بٽ هڪ سنڌي گهر ۾ مين نونهن هون۔ And मेरी mother in law is my source of inspiration for this story because उन्होंने ये जर्नी ली है। रातों रात they had to abandon their house in Sukkur, yes, and take a ship and come to a refugee camp in Ulhasnagar. तो वो सुन के मुझे बहुत इंस्पिरेशन होता था। I used to say that Bollywood में पंजाबीज डिस्प्लेसमेंट के बहुत सारे स्टोरीज बने हैं, but I have never seen anything about a Sindhi displacement. So I wanted to write about this quite a bit, and this in fact is my third book, and very soon it's going to be a web series also. Wow. Yes. Thank you very much. So please show some love to this book. It's available on Amazon. It is the story of Pari. That's the name of the protagonist. She is hell-bent on reclaiming her Abana in Sukkur. So the road to Abana is her journey back home after becoming a refugee in India. Yes. Thank you so much, and thank you Kumar ji, thank you Jhankar ji, and thank you Dr. Sunil ji for this. I think this book is very well written. I'm a voracious reader. I have different books. Some books invite you to read. This book is inviting. Big broad print, well spaced, and immensely readable. Very good format. And it ends with, the road to Abana is a journey that is significant to all those who stubbornly believe that home is a heartbeat. Beautiful. Fantastic. I'm sure all of us will buy this book, and we look forward to your next book. We look forward to interacting with you in the near future. All the best to you. And Sunil, it's wonderful meeting you after so many years. We wish this couple great success for the web series. We wish her all the best. Thank you. Thank you. Let the music on. दिल जो दिलबर हिकिड़ो घणा कान कज, दिल बि ॾिजे हिक यार खे, भले सवे सदियूं कन। अला उहे चिलविला चइजनि, जेके दर दर लाइन दोस्ती। हीअ दुनिया फानी आहे, हिते कंहिंखे न रहणो आहे। ओ बाक़ी रहंदी ॻाल्हियूं जेके हिते छॾे वेंदा। न रहंदे तूं, न रहंदुसि मां, न रहंदो कुझु विणूं छा लाइ। न रहंदे तूं, न रहंदुसि मां, न रहंदो कुझु, फ़क़ति हिकु यार जो नालो, फ़क़ति हिकु यार जो नालो वञी रहंदो विणूं छा लाइ। न रहंदे तूं, न रहंदुसि मां, न रहंदे कुझु विणूं छा लाइ। हो मोहब्बत ॾे, मोहब्बत वठि, मोहब्बत में मज़ो आहे। मोहब्बत ॾे, मोहब्बत वठि, मोहब्बत में मज़ो आहे। इहो ई आहे दुनिया में, इहो ई जी, जी, आहे दुनिया में। जी। मां चाहींदुमि जेके बि हितां जा असांजा Sindhi president, Rotary club of Dindor जा जेके बि माण्हू आहिनि, सभई मिली करे असांजे अतिथि गण खे मिली करे सिंधी डांस कराईंदासीं। सिंधी अबाणी ॿोली, मिठड़ी अबाणी ॿोली, सिंधी अबाणी ॿोली, मिठड़ी अबाणी ॿोली। कंहिंखे मां कीअं विसारियां, जिते। ياد جان تي ته واريان. تنهنجي مان ڪيئن وساريان، جند جان تو ته واريان. جنهن ۾ ڏني آئون کي بيگي ۾ مان لولي. سنڌي اباڻي ٻولي، سنڌڙي اباڻي ٻولي، مٺڙي اباڻي ٻولي. مٺڙي اباڻي ٻولي، سنڌي اباڻي ٻولي. مٺڙي. سامي شاهه جهڙا جنهن جا سپوت آهن. سنتن جي زوري آهي عاشقن جي ٻولي. سنڌي اباڻي ٻولي، سنڌڙي اباڻي ٻولي، مٺڙي اباڻي ٻولي. مٺڙي اباڻي ٻولي، سنڌي اباڻي ٻولي. مٺڙي اباڻي ٻولي، سنڌي اباڻي ٻولي. هيڻن جڙيل ڍولي منهنجي لال جي، هيڻن جڙيل ڍولي منهنجي لال جي. لال ڍوليءَ ۾ زهر ڪري ٿو، لال ڍوليءَ ۾ زهر ڪري ٿو. آئون جهولڻ منهنجي پاڙي، واهه واهه. آئون جهولڻ منهنجي اوري، واهه واهه. واپس وئي منهنجا ڊوري. او لال مان پتيارا تندا ڊوري، جهولڻ مان پتيارا تندا ڊوري. आयल अतिथिगण जो हार्दिक स्वागत आहे। हिकु दफ़ो ज़ोरदार ताड़ियुनि सां लाल साईं जी जय ज़रूरु मल्हाईंदासीं। आयो लाल सभई चओ। चेंबूर वासी आवाज़ घटि न थियणु घुरिजे, आवाज़ एकदम ज़मदार अचणु घुरिजे। जेके बि असां सां अतिथिगण अचनि था उन्हनि खे ख़बर पए की सिंधी माण्हू केॾो ज़ोर सां जय मल्हाईंदा आहिनि पंहिंजे लाल साईं जी। आयो लाल सभई चओ। झूलेलाल। आयो लाल सभई ताड़ियूं वॼाए चओ। क्या बात है। One more interruption for a good cause, and that is we have amongst us a young MP, Member of Parliament, a dynamic personality who is ever so active and ever so reliable, ever so reliable, and I can go on ever so committed. And I can still go on that we believe that the commitment and the reliability will remain as we near the new election of the lawmakers. And welcome Sri Sewali Sahab, welcome for the Sindhiyat. Very nice, we were eagerly waiting your arrival. And here we have amongst us the past district governor, Mr. Kumar Kewalramani, and the convener of the show, Dr. Keshwani, to felicitate you for your good work that you have been doing and recognizing it in front of everybody who is here. Today's Sindhiyat, sir, is not only for the Sindhis. This evening is to give you a whiff of what the Sindhis have contributed to this society. And that being our background and that being our objective, our president here, President Sangeeta Sahani, had a dream of expressing this in various forms. So please do not go. or leave this venue before you partake of the best of the chaats that you can have, the best of the Sindhi cuisine that you can take home. So may I please call upon Sri Sewali Sahab. A big round of applause for this young gentleman and a dynamic gentleman who is leading this constituency in the member as a member of parliament. नमस्कार साहेब, आल्याबद्दल धन्यवाद. आणि may I please hand over this small little award at the hands of, yes, or may I read that if you want me to? Ladies and gentlemen, this is Rotary District 3141 recognizing the services of Sri Rahul Shewale. Rotary Club of Deonar is a lead club in driving this initiative of Sindhi culture. And may I read the citation? On behalf of Rotary District 3141, on the occasion of Sindhiyat, which is the day, which is the occasion today, which is a Sindhi Mela, we are proud to confer upon Sri Rahul Shewale an Exceptional Service Award. Please give him a very big hand. An Exceptional Service Award for his dedicated commitment to the society and creating a benchmark in bringing about a social change. And indeed, he has done that. For his towering leadership as a people's representative on the bench as a lawmaker. So please, ladies and gentlemen, this has been signed by Sangeeta Sahani, the president of Rotary Club of Deonar, and Arun Bhargav, the district governor of Rotary Club, District 3141. With this, we request the past district governor, no sir, up, and Abhi, and the convener to hand over this memorable plaque to Sri Shewale. Shewale साहेब, तुमच्याकडनं दोन शब्द. अरे हो, हे आहेत. सॉरी सॉरी, शॉल घ्या की, शॉल घ्या. श्रीफळ आणि शाल. हाँ जी, बोलिए ना. राहुल जी, जैसे परसों गुड़ी पड़वा है, 10 तारीख को सिंधी लोग का चेटी चंड होता है, तो ये जो प्रोग्राम रखा है हमने चेटी चंड के उपलक्ष्य में रखा है। और हम जहाँ हमारी दिल लगता है उन सब लोगों को बुला के हमने यहाँ ऑनर किया है और आप सबसे पहले हैं उसमें। आपका हम बहुत देर से इंतज़ार कर रहे थे, पर आप, मैं समझता हूँ आप बिज़ी होंगे आजकल जो माहौल चल रहा है, और उसके लिए हम आपको बहुत बहुत शुभकामनाएं देते हैं आपके फ्यूचर लीडरशिप के लिए। दो शब्द आपसे। सिंधियत, सिंधियत ना, या सिंधियत, सिंधियत या सिंधियत के इस कार्यक्रम के अवसर पर उपस्थित सभी मान्यवर और specially Rotary club of Deonar का मैं धन्यवाद मानता हूँ। आज मुझे यहाँ पे सम्मानित किया और रोटरी क्लब ऑफ देवनार का बहुत ही important role not in the Deonar surrounding Chembur area में जितने भी सोशल एक्टिविटीज़ है और एजुकेशन से रिलेटेड, हेल्थ से रिलेटेड, उसमें बहुत ही इम्पोर्टेंट रोल आप लोग ने किया हुआ है। इवन कोरोना में मुझे भी बहुत बड़ा सपोर्ट किया था, तो रोटरी क्लब ऑफ देवनार का मैं धन्यवाद मानता हूँ। और सिंधी कम्युनिटी तो मेरा एक परिवार है और एक जैसे सिंधी कम्युनिटी का पूरे देश के डेवलपमेंट में भी बड़ा कंट्रीब्यूशन है, पूरा सेक्रीफाइस करके उन्होंने यहाँ पे देश के डेवलपमेंट में बहुत ही इम्पोर्टेंट रोल प्ले किया हुआ है। तो जैसे देश के डेवलपमेंट में आपने इम्पोर्टेंट रोल प्ले किया, वैसे मेरे भी पॉलिटिकल करियर में भी आपने इम्पोर्टेंट रोल प्ले किया हुआ है। With your blessing and support, जो भी 2014 और 2019 में as a member of parliament जो मुझे चांस मिला, अपॉर्चुनिटी मिली, आपके ब्लेसिंग और सपोर्ट की वजह से, और इन फ्यूचर 2024 में भी मैं आप सभी को रिक्वेस्ट करता हूँ कि आपका ब्लेसिंग और सपोर्ट मुझे चाहिए। और चेंबूर के भी पूरे डेवलपमेंट में भी सिंधी कम्युनिटी का बहुत इंपॉर्टेंट रोल है। मैक्सिमम डेवलपर यहाँ पे सिंधी कम्युनिटी को ही रिप्रेजेंट करते हैं, तो चेंबूर एक बहुत ही इम्पोर्टेंट पार्ट अभी मुंबई सिटी का है, क्योंकि इंफ्रास्ट्रक्चर रिलेटेड आप देखेंगे monorail, metro, then Atal Setu, अभी इवन अटल सेतु की कनेक्टिविटी को कोस्टल रोड को भी हम लोग कर रहे हैं, एंड मुंबई पुणे एक्सप्रेसवे, सभी की कनेक्टिविटी चेंबूर को कनेक्ट हो रही है। तो पब्लिक ट्रांसपोर्ट्स एंड इंफ्रास्ट्रक्चर बहुत ही इम्प्रूव हो रहा है। तो उस इम्प्रूवमेंट में Sindhi developer and Sindhi contractors सभी का बहुत ही इंपॉर्टेंट रोल है, जो मैं प्राउड फील करता हूँ। तो ऐसे ही आपकी ब्लेसिंग और सपोर्ट इन फ्यूचर मुझे आप दीजिए, ये मैं आप सभी को रिक्वेस्ट करता हूँ और आप सभी को चेटीचंद की हार्दिक शुभकामनाएं देता हूँ। धन्यवाद, thank you. Souvenir काढलेले नंतर। मां सभिनी सिंधियुनि खे अपील कयां, असां सभु सिंधी घणे भाङे, मां सभु थो चवां घणे भाङे बीजेपीअ खे ऐं शिवसेना खे सपोर्ट कंदा आया आहियूं। हिन दफ़े बि मां तव्हांखे रिक्वेस्ट कंदुसि त राहुल शेवाले खे सपोर्ट कंदा, वञी करे ज़ोरदार वोट कंदा ऐं मैक्सिमम मार्जिन्स खां हिनखे खटाईंदा। Thank you, thank you. Danish बाण। हार घड़ाए ने तन में मोती मढ़ाए ने लाला हीरा जड़ाए दे नत 17,000 में जे माओ के मोटाए दे, 17,000 में जे माओ के मोटाए दे। अरे छाजा हीरा छाजा मोती वाच इहा भी लाहे दे, जो थी जनाब मोते हुक्म हलाए रे। 17,000 में जे माओ के मोटाए दे। तो कीअं सफ़ाई करे? सुहिणो होस पर तूं सीपक सनड़ी सांवरी, ओ आऊं सुहिणो होस पर तूं सीपक सनड़ी सांवरी, लेती लेती खे ॾिसी मूं तो सां शादी कई चरी। जो चुकाए ने घर में रेडियो रखाए ने टेलीविजन लगाए ने नत 17,000 में जे माओ के मोटाए दे, 17,000 में जे माओ के मोटाए दे। शादीअ ते जो ख़र्चु कयुमि सो सारो ख़र्चु भराए ॾे, जो थी जनाब मूं ते हुकुम हलाए रे। 17,000 में जे माओ के मोटाए दे। तूं त घर में थी गुज़ारी मौज सां हर का घड़ी, गर्मी आहे रंधणे में वञा थी। ओ तूं त घर में थी गुज़ारी मौज सां हर का घड़ी, गर्मी आहे रंधणे में वञा थी। आयूं तुंहिंजे नरम गिलन तां गरम गरम बूंदूं गड़ी, बाहिर पंखो लगाए दे अंदर कूलर भराए दे फौरन फ्रिज घुराए दे नत 17,000 में जे माओ के मोटाए दे, 17,000 में जे माओ के मोटाए दे। अरे आंदुम कूलर फ्रिज त चवंदीअ पेकन में पहुचाए ॾे, जो थी जनाब मूं ते हुकुम हलाए रे। 17,000 में जे माओ के मोटाए दे। रोज़ राणी तूं वञी थी शॉपिंग लाइ बाज़ार में, भले हल पैदल लेकिन मां त वेंदसि कार में। تون وڃين ٿي شاپنگ لاءِ بازار ۾. تون ڀلي هل پيدل ليڪن مان ته ويندس ڪار ۾. تون ٿي پهچين دادر تائين مان پيو سهڪان خار ۾. جلدي موٽر گهرائي ڏي، سوکن ساڙهيون سجائي ڏي، تن تي ڀرت ڀرائي ڏي، نه ته 17,000 منهنجي ڀاءُ کي موٽائي ڏي، 17,000 منهنجي ڀاءُ کي موٽائي ڏي. اڙي ساڙهين کان پوءِ چوندينءَ سوکن سينڊل به ٺهرائي ڏي، جوئي ٿي جناب مون تي حڪم هلائي ڏي. هوئي. 17,000 منهنجي ڀاءُ کي موٽائي ڏي. ٻار آهن يا ڄڻي آ ٽيم تو فٽبال جي. مون اها توکي ڏني آ سوکڙي هر سال جي. او ٻار آهن يا ڄڻي آ ٽيم تو فٽبال جي. مون اها توکي ڏني آ سوکڙي هر سال جي. اڄڪلهه هر هنڌ مڙس مٿان ٿي هلي حڪومت زال جي. ننڍڙا ٻارن پائي ڏي يا ته آيا رکائي ڏي، گهر ۾ نرس گهرائي ڏي، نه ته 17,000 منهنجي ڀاءُ کي موٽائي ڏي، ڏي 17,000 منهنجي ڀاءُ کي موٽائي ڏي. اڙي ڏسجانءِ ٻارن بدران نرس متان مون کي ريجهائي ڏي، جوئي ٿي جناب مون تي حڪم هلائي ڏي. اري 17,000 منهنجي ڀاءُ کي موٽائي ڏي. جوئي ٿي جناب مون تي حڪم هلائي ڏي. 17,000 منهنجي ڀاءُ کي موٽائي ڏي. تاڙين سان. تو سڀئي ملي ڪري لال سائين جو پلئه پائينداسين، ان کان پوءِ اڳتي جو پروگرام. سڀئي اٿي ڪري لال سائين جو پلئه پائينداسين. مهرباني ڪري ڪير به چمپلون نه پائيندو، 2 منٽ لاءِ لاهي ڇڏجو. ٻيلي پلئه جي پائيلا او تنهنجا خاوند خالي نه ڪرين. آسائون آيون لال اڄ واپاري هر نام جا، اچن جي آس ڪري لال تو وٽ گهوٽ گهڻا، ٻيا بيڏا تر ڏيهه ۾ لال تو ۾ مرد مڻيا، هاڻي جوشي جون گگڻا او جو قائم عقل جو گمي، قائم عقل جو گمي لال دائم تنهنجا ڪم، اتاري هر واهه کون لال آمو لاءِ جي غم، هاڻي رکجي لاج شرم او جو ڍڪيءَ ساڻ گذارجي. هي منهنجا جوتن وارا لال، هي منهنجا لال سائين، تنهنجي در تي اڄ سڄي چيمبور واسين ملي ڪري چيٽي چنڊ جو اهو پاون مهوتسو ملهايو آهي. لال سائين منهنجا اڏيرا لال، توهان کي ريجهائڻ جو پريتن اسان هر دفعي ڪندا آهيون. منهنجا لال سائين پنهنجي مهر جي ورسا هميشه وانگر هميشه اڳتي به ائين ئي اسان جي مٿان ورسائيندا رهجو. سڄي چيمبور واسين جي، سڄي سنڌين جي، سڄي روٽري ڪلب آف چيمبور جنهن به بانيڪار، جنهن به پنهنجي خزاني مان اهي مايا وجهي ڪري اهو ڪيو آهي، انهن جا خزانا ڀرپور ڪجي ۽ سڀني سنڌين جي گهر ۾ سک شانتي برڪت ڀنڊارا ڀريل هجن. ڇو ته ڌول تنهنجي در تي مان ته آيس ساڻ اڪير، جوت جاڳندي مون ڏٺي، منهنجي دل کي آيم دير، هاڻي پڄائيندو زند پير، اميدون آس وندن جو باج پوئي يار، مهر پوئي يار، سدا جيوي تون ڀلي ڪري يار. سڄڻا او او منهنجا جوتن وارا لال گج ڪر بولو امر لال ڪي جئي جوتن واري لال ڪي جئي نالي الک جي ٻيڙو تار منهنجو نندڙ آيا مان نماڻي نندڙ آيا مان نماڻي آڌار تنهنجو آڌار تنهنجو نالي الک جي ٻيڙو تار منهنجو صدقي ڌڻيءَ جي ٻيڙو تار منهنجو نندڙ آيا مان نماڻي نندڙ آيا مان نماڻي آڌار تنهنجو آڌار تنهنجو نالي ڌڻيءَ جي ٻيڙو تار منهنجو صدقي ڌڻيءَ جي ٻيڙو تار منهنجو سچي سائين سترامداس صاحب ڪي جئي شهيد سنت ڪنور رام صاحب ڪي جئي پر وسڻ گهوٽ ڪي جئي شهنشاهه باروشاهه صاحب ڪي جئي ڪپليشور مهاديو ڪي جئي سناتن ڌرم ڪي جئي آيو لال سڀئي چئو جهوليلال جئي شري رام جئي جهوليلال. سڀنين کي هتي اچڻ لاءِ تمام گهڻي گهڻي شڀ ڪامنا. Thank you very much for coming. I will request all Rotary Club of Deonar members to come on the stage for one group photograph please. All Rotary Club of Deonar members please on the stage. एक मिनट, ये करण खेमाणीअ हे प्रोग्राम में धूम मचाई, सभिनी खे डांस कराई, सुठा सुठा सिंधी ॻाना ॿुधाई। नंढो ॿार आहे, 22 23 साल जो या 24 साल जो आहे ऐं एॾी सुठी सिंधी पियो ॻाल्हाए। असां सिंधियुनि खे जेके घणा घणा हुआ उन्हनि खे बि शर्म ईंदो हो, एॾो सिंधी सुठी थो ॻाल्हाए। त इन प्रोग्राम करण लाइ हिनखे ज़ोरदार ताड़ी सां thank you Karan. बाबा पूजा तुम्हारी ना छोड़ के साईं अलप न लिखियो ला नाम तुम्हारो उजरो बाबा नाम तुम्हारो उजरो साईं जल थल रयो सहा ओ तेरी सोगा जल थल रयो सहा हमारे तेरी बाबा साहिब तेरी बाबा दुल्हन तेरी आरती बाबा दयाल तेरी आरती बाबा हरि ना हटस को भेज के साईं जियो भगत पहला ऐसो लाल साईं तुम्हारी लाल ऐसो जगन वालो ऐसो पढ़ाए वालो ऐसो तल्ले वालो ऐसो ऐसो लाल साईं तुम्हारी ओ दिन तारो दुल पहला ओ तेरी सोबा तारो दुल पहला अमर तेरी बाबा साहिब तेरी बाबा दुल्हन तेरी आरती करो बाबा बंजन दयाल दयाल देवण दयाल लाल तेरी आरती करो बाबा आयो बाबो वासुदेव आयो बाबो वासुदेव आयो बाबो वासुदेव आयो बाबो वासुदेव वासुदेव नंदन अचुवन चंदन रुक्मण प्राण आधार कत कबीर तेरी भगत न जानो कत कबीर तेरी भगत न जानो आवा गवर झुलाए ओ तेरी सोभ्या आवा गवर झुलाए अमर तेरी बाबा साहिब तेरी बाबा झुलाए तेरी आरती करो बाबा भंजन दयाल दयाल तेरी आरती करो बाबा भंजन दयाल दयाल देवण दयाल लाल तेरी आरती करो बाबा भंजन दयाल देवण दयाल लाल तेरी आरती करो बाबा भंजन दयाल दयाल देवण दयाल लाल तेरी आरती लाल झूले लाल झूले जतन वारो झूले लाल झूले महाराज संगत में झूले झूले महाराज संगत में झूले लाल आहे आहे जतन वारो आहे लाल आहे आहे महाराज। संगत में आहे, आहे महाराज संगत में। लाल दींदो, लाल दींदो, लाल दींदो, लाल दींदो, दींदो शल दाण संगत खे, दींदो, दींदो दाण संगत खे। लाल पुणिया, लाल पुणिया, जतन वारो पुणिया, लाल पुणिया, पुणिया लाल सब जूं मुरादा, पुणिया, पुणिया लाल सब जूं मुरादा। लाल फुल को, लाल फुल को, जतन वारो फुल को, लाल फुल को, लाइनो सारी संगत जो हुलको, हुलको, लाल सारी संगत जो। लाल नाचे, लाल नाचे, जतन वारो नाचे, लाल नाचे, नाचे महाराज संगत में नचे, नाचे महाराज संगत में नचे। लाल गावे, लाल गावे, जतन वारो गावे, लाल गावे, गावे महाराज संगत में गावे, गावे महाराज संगत में गावे। लाल सवली, लाल सवली, जतन वारो सवली, लाल सवली, कंदो लाल साड़ी संगत सा सवली, सवली लाल साड़ी संगत सा सवली। लाल नुकती, लाल नुकती, जतन वारो नुकती, लाल नुकती, दींदो लाल साड़ी संगत के युक्ति, युक्ति लाल साड़ी संगत के युक्ति। तेरी वैकुंठ वेंदड़ आई रे लाल, तेरी वैकुंठ वेंदड़ आई रे। साधन के बेड़िए में, जोगले के बेड़िए में, तेरी वैकुंठ वेंदड़ आई रे लाल, मेरी वैकुंठ। बाबा नामो बिचड़ी रो सुदामो बिचड़ी, नामो बिचड़ी रो सुदामो बिचड़ी, चढ़ी वही मीरा बाई रे, बाबा चढ़ी वही मीरा बाई रे। साधन के बेड़िए में, चलो लाल के बेड़िए में, जोगले के बेड़िए में, चलो साईं के बेड़िए में, मेरी वैकुंठ वेंदड़ आई रे लाल, मेरी वैकुंठ। बाबा अखो बिचड़ी रो वंगो भी हो, अखो बिचड़ी रो वंगो बिचड़ी, चढ़ी वही कर्मा बाई रे, बाबा चढ़ी वही कर्मा बाई। साधन के बेड़िए में, चलो लाल के बेड़िए में, जोगले के बेड़िए में, चलो साईं के बेड़िए में, मेरी वैकुंठ वेंदड़ आई रे लाल, मेरी वैकुंठ। बाबा सन्नो बिचड़ी रो थुल्लो बिचड़ी, हो सन्नो बिचड़ी रो थुल्लो बिचड़ी, चढ़ी वही कनिका माई रे, बाबा चढ़ी वही कनिका माई रे। साधन जे बेड़िए में, चलो लाल जे बेड़िए में, चलो गुरु जे बेड़िए में, चलो साईं जे बेड़िए में, मेरी वैकुंठ वेंदड़ आई रे लाल, मेरी वैकुंठ। बाबा सदा सदा जा जा जचरिया, सदा सदा जा जा जचरिया, चढ़ी ढोल बजाई रे, बाबा चढ़ी झांझ बजाई। साधन जे बेड़िए में, चलो लाल जे बेड़िए में, चलो गुरु जे बेड़िए में, चलो साईं जे बेड़िए में, मेरी वैकुंठ वेंदड़ आई रे लाल, मेरी वैकुंठ। चलो रे कबीरा, चलो भाई साहब, पता पोर पीछे पछतायो रे, पता पोर पीछे पछतायो रे, पता पोर पीछे पछतायो रे। आयो लाल कयो झूलेलाल।